اللہ اکبر۔ تئی سمجھگ باز گران ہے مولانا۔ تو دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ بلوچی زبان ءِ مزن نامیں ازمکار سرفراز محمد سوشل میڈیا یک وائسے شنگ کتگ کہ مولانا ہدایت الرحمان صاحب، تئی سمجھگ سک گران انت، بلے من ہمینچو گوشگ لوٹاں کہ تو یک مخلصیں مردمے ئے، تئی توکا حسد پہ کس ءَ نیست انت۔ تو یک گریب و گریب دوستیں مردمے ئے، اے چیز ءَ تو وتی اللہ شر سرپد ایں۔ من ہمینچو تئی تعریف ءَ بکناں، منی ہیال ءَ من کم گوشگا آں۔ بس ہمے گوشاں ترا کہ تئی ہمت و حوصلہ ءَ را صد سلام انت۔ آ دگہ چی گوشی، گڑا بیا گوشداریں ہمے وائس ءَ، بلے وائس ءِ گوشدارگ ءَ ساری گوں شما دستبندی انت کہ اے ویڈیو گیش ءَ چہ گیش لائک، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ تئی سمجھگ باز گران ہے مولانا۔ تو لائق انسانی ہے، خوبصورت انسانی ہے اور یک سمبلی ہے انی اے وقت بلوچانی واسطہ کہ گوستیں وقت ءَ زمانگ ءَ کہ ما ہوش سنبھالتا، دو روچ منی الم ترا چہ من مستراں، بلے تئی سیاست، تئی ہمت، تئی بہادری، آ کس ءَ اے وقت توکا گون نیاں۔ اے من کوشش کنگ ءَ آں کہ من تچکیں گپ کمیں ایر بکناں پہ تئی واسطہ۔ باقی آ دگہ گپاں کہ اباں تو انتہائی، انتہائی استیں مخلصیں انسانی ئے پہ بلوچ واسطہ۔ تو انتہائی غریب ئے، ہمینچو ہمدرد ئے، تئی جند ءِ خدا زان۔ منی خدا، تئی خدا، تئی عالم ءِ، تئی ہمے زبان ءَ تو برے اے انسانانی خدا۔ خدا و خدا ایں، اللہ ایں، آ درستانی یک ایں۔ تو بلے ہمکدر مخلصی اور ایمانداری ءَ گوں وتی منصف، وتی منزل، اودا تک روگ ءَ، اودا تک کس سر بیت نہ کن کہ اودا تو روان ئے۔ اور اللہ پاک ءِ ذات تئی پشت، اللہ پاک ءِ ذات ہی تئی ہمراہ، اللہ پاک ءِ ذات ہی زان کہ تو چکدہ مخلص ئے، چنچو ایماندار ئے تو۔ شے یک عام مردمے زان، آ کہ سیاسی یا سیاست کنگ ءَ آں، آ و گپے نہ گپے کشاں، بلے من انچو زاناں تو باز ایماندار انسانی ئے۔ تئی تہا حسد بالکل نہیں، کس کم بھی حسد نہیں تئی تہا۔ تو عوام الناس ئے۔ تئی سر ءَ باز کس حسد کن۔ تئی توکا دگہ بھی لہتے انچیں مثبت ایں۔ تو یک مثبت انسانی ئے، مکمل مثبت انسانی ئے، بلے بس دیم مردم ءَ را مثبت بیگ و سوچگی ایں، چارگی ایں کہ یار او، یار او، واقعی آ اے گوشگ ءَ تیار نیاں، حالانکہ تو باز مثبت ئے، باز ایماندار ئے، اور تو تئی سر ءَ الزام تراشی بیگ ءَ، دروگ۔ اصل راست اشی کہ تئی خدا و تئی جند زان، دگہ کس نہ زان۔ تو اے بلائیں استیں کارے کنگ ءَ ئے، بغیر غرض، بغیر تو مطلب کسے ترا اگر دیما برگ لوٹی، عوام ایں، عوام دومی اللہ ایں، یعنی طاقت مستریں، کائنات ءِ اللہ ایں۔ اللہ کہ کائنات ءِ اور اللہ کہ دنیا ءِ تہا، اللہ کہ ہما قوم ءِ تہا، یک طاقتے پہ ذریعہ وت راہ دا، گڑا عوام ایں، عوام دومی اللہ ایں۔ اور ترا اللہ عوام شکل ءَ گون ایں۔ تو ناکام نہ بئے، تو کامیاب ئے، کامیاب ئے۔ تو پختہ ئے، باز پختہ ئے۔ تو ترا سما ایں تو سک باز پختہ ئے۔ ما تئی ویڈیو ءَ چارگ ءَ آں۔ بلے بلے تو گوشتگ کہ تو ہمودا شر ئے، تو میا، تو چش ئے، آئے پلانے۔ ایشی باوجود ہم واڈیلہ وڑیں سارتی ہمراہیں مخلصیں، ماجد جوہر وڑیں مخلصیں انسان ترا ہمراہیں۔ اور تئی وتی جند وا سک باز، سک باز، سک باز۔ ہمینچو بوشاں کم۔ ماشاءاللہ، منی ہیالا من تئی بابت ءَ ہمینچو کم گوشگ ءَ آں۔ تئی اشکنوک، تئی چاروک، تئی مداح، تئی گوشداروک، تئی عوام۔ من اے پیمیں گپے بگوشاں تو بگندے اڑے انگہ سرپراز ءَ مولانا صاحب ءِ بارہ ءَ کم و کم گوشت، زیادہ بگوشی، زیادہ گوشے، گوشے کہ بس تو زانے، تئی تہ ءِ ہما ضمیر ایں آ زان کہ تو چچو خدمت کنگ ئے اور تئی اللہ زان۔ تو من بھی گپاں گوشگ ءَ آں، منی ضمیر زان تہ ءَ تئی واسطہ برز ءِ ہدا یک ایں۔ اور من اے زاناں کہ تو دروگ بند نہ ئے، چمشا است ئے، سلامت ئے، زندگ ئے۔ اور من تئی واسطہ یک دعائے دیاں۔ بمرات ئے منا چہ رند تئی پیمیں ہر تئی وڑیں سیاسی لیڈر بہ باں یا بہادریں کردار بہ باں، چو کہ مولانا ہدایت الرحمن، تو بہادر انسانے، تئی پیم بہ باں۔ تو منی پیمیں مردم مدام ہمے دعا داں کہ بمرات ئے بلے منا چہ رند، پرچہ تو باز کار دگہ دیما کنے۔ تو قوم ءَ را یک ٹریکے سرا کارے اوشتارین ئے۔ اللہ عالم ہما ٹریک ءِ سرا کہ تو قوم ءَ برگ ئے، ہما ٹریکی درستیں یا ہما ٹریک ءِ سرا قوم روگ ءَ ایں، آ ٹریکی درستیں۔ شی فیصلہ ءَ پدا عوام کن۔ من یک فردے آں، بس تئی واسطہ اے دعا کت کناں۔ اللہ پاک ترا سلامت بکا، چونکہ تئی نام ہدایت الرحمن صاحب ایں، مولانا ہدایت الرحمن صاحب۔ اللہ ترا ہدایت بداں و منا ہم اور اے قوم ءَ را ہم۔ پرچہ درا ہمے قوم ءِ تہا